من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہے۔ میں امید کرنا کہ ماڑے دیکھنے والے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تساں تکنے ہو پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج اساں منگلا ڈیم نے کنارے موجود ہاں۔ اج اساں اتھے مچھلی پھسانے واسطے آئے ہوئے ہاں۔ تے جس طرح تساں تکی سکنے ہو بیک سائیڈ اپر ماڑے نال کوئی ماڑے سنگی دوست بھرا نالے وی آئے، میں وی آیا آں۔ تے اساں اس نے مچھلی نے حوالے نال اج تساں کی آگاہی دیساں کہ ساڑا کتنا شکار لگا یا شکار نے حوالے نال جدوں لگسی تساں اس نی ویڈیو تساں کی دساں۔ یا جناب کوئی شکار لگا ساڑے دوستاں نا، بہوں بڑا ٹینگرا لگا جی۔ اے تکو ایک ہور ہے جنے نی شکار شروع ہوئی پیا، چال شروع ہے۔ ماشاءاللہ جی، اے ساڑا شکار ہویا۔ اے ساڑا شکار ہے ملی دا سڑیا۔ ملی لگی جی ساڑی۔ اے ملی لگی جی قائد اعظم ہوراں نی۔ اے ساڑا ملی نا شکار آ۔ تے میں تے ماڑے نال موجود ہے ساں، ماڑی بیک سائیڈ پر تکی سکنے ہو ماڑے سنگی دوست، ٹھیک ہے۔ ہن اس تو بعد اساں تساں کی دساں کہ اج نا جیڑا ساڑا شکار ہے، اس نی ویڈیو تساں کی دسنے آں ہن۔ اے تک جناب، اج نا ساڑا اے جیڑا شکار ہے، اے ہویا، کیونکہ پانیاں نی آمدن کافی زیادہ ہے، جس نی وجہ تو شکار ہن کم لگنا۔ تے تساں تکی کندا کہ اساں کتنے زیادہ دوست آئے ساں، لیکن ساڑی جیڑا شکار ہے، او اس لحاظ نال تکیا جائے تے کافی سارا کم ہے، جس نے ساڑے کول دو ملیاں ہیاں، اس تو بعد اٹھ ٹینگرے۔ تے اس تو بعد ہن اساں جلے آں گھر، گھر جانے نی وجہ ہے کہ ساڑے کول جیڑے گنڈوئے بچکلاں سی ہوئی گئیاں ختم۔ تے اس وجہ تو ہن اساں کی گھر جانا پیسی۔ تے ایہہ جیاں مزید ویڈیو تکنے واسطے تساں ساڑے چینل کی سبسکرائب کرو، لائک اور شیئر کرو۔ انشاءاللہ تساں کی اساں ایہہ جیاں ویڈیو دساں۔ تے ہن تساں اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ ملساں ایک نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔